اللهم كل وليك الوجة من الحسن عليه السلام صلاة عليه وعلى آبائه في أزل صوت وفي كل صوت من صوت للبنار وليا وحفظا وقائدا وناصرا وذليلا من أعطاه تسكن ورزقته وعوتي متيو فيها طويلا كريم الله فرش يضا بچايا پر دربار قبول فرما فخر چکرہ جاتے لندہ نیاز اپنے دربار قبول فرما مالک اللہ جو بیمار ہیں تے کو بیمار کربلا دا واسطے شفا کاملہ عطا فرما مالک اللہ جو بے جرم قید ہیں تے کو اس قیدی دا واسطے جڑا 14 سال رکوں دی حالت وچ کھڑا رہیا ہے رہائی نصیب فرما مالک اللہ جتنی ہیں جھولیاں اولاد واسطے سکھ دی ہیں تے کو کربلا دے اس شہید دا واسطے جڑا ماں کو مائی نہیں سڑ سکدا تے مسلمانہ ہی گڈی یہ ترے دفعہ کٹھا ہے مالک اللہ جھولیاں آباد فرما ساری پہلی اور آخری دعا سارے بارے میں حجت کے عمل اثر امام دا ہن ظہور فرما سا کو امام دے مت لگن دے قابل بڑا اللہم صلی اللہ محمد و علی محمد نعرہ تکبیر خالق اکبر دا نام بہت بلند بلند آواز نال نعرہ تکبیر نعرہ رسالت پھر بھی نعرہ رسالت نعرہ حیدری اللہ علی موالی جو ہے بلند کر کے پھر بھی نعرہ حیدری بابا زی بلند صلوات چھو اللہ علی ولایت فرمند ہے کنجوسی انسان جڑا ساری ذات تے کھل دے نال درود نہیں پڑھدا بولن صلوات پڑھو سرائے غم شبیر دنیا دا کوئی غم نہ دیکھو جتنے قدم پورا ہو آئے اس نیت تے بیٹھے ہو اس مخدومہ کو مکان دے کے دیں جے کو سکے بھی رامن دی لاش تے کہہ رہو نہیں دیتا جی بابا میں نوکر ہاں اس بی بی کو مکان دے کے آتے ہیں کربلا دے میدان نے جو پتر دے دا قبر جیاں گٹھا بھی آتے وین ہک دی اجازت ملی بھرا دین دا حسین تے عباس جیاں گٹھا بھی آتے پوچھ دی کھڑی ہے سجاد پوچھ دے اگر آنکھیں تا میں وین کر گنا ارون علیو حسین دی دھی جدا بابے دا سر دی ٹھینت دے بابا ملیس جتوں میرا بھتیجا ہے میرا بیٹا ہے جتھوں اس چھوڑے اتھوں ہی میں اگا پڑھنا حسین دی جی دے دکھ جنہ مسومہ کو ملے نا بابے دا سر حسین دی جی رکھیں چھوٹے چھوٹے ہات بابے دے سر تے روکیا دے بابا بابا جریو کی شہادت دی قسمیں بابا کربلا گرمی دھے رہی بابا جڑا شام ایاں تسرد دی دھے رہی اجے بابا تیری 13 ضرباں دی قسم ہے جتا گرمی ڈھیر رہی مسلمانا پانی بند کر چھوڑے جی بابا میں نوکر میں لکھو ہارا دراواں اجے بابا جد شام ایاں سردی ڈھیر رہی میں چادر منگدی رہی ہاں سا کو دتی کہنے ارون لو مسوما وت بابے تے سر دٹھے رو کیا جے بابا کے دساواں میں دوڑتے ہوں تھوں سے کوئی بار گری ہوں مسومہ بیزر ٹھہتر رو کیا دے بابا میں دوڑتے ہوں ٹھوں سے کوئی بار گری ہوں آجے مارا ہے مجھے شمر نے ہر بار اٹھا کر آجے بابا جدہ میں جان پوما وقت شمر میں کو تماشے مریں گا حسین اکانے کولیاں رنی رو کیا دے بابا بابا کا بال بابا میرا دیکھ میں بجڑی تھی گئی ہیں شبیر داکھا نہیں کھلیاں وط رو گیا دے بابا نہیں جو بھولیں دا میں چوکھا ٹکنے رو گیا دے بابا کا بال میرے دیکھ میں چاہوں سالیں تو سوٹی دے سہارے تو دی جل دیاں آدھے بابا میرے دیکھ میں دے سار دیوال صفحے دو گائیں رو نال شبیر داکھا کھلیاں رو کے فرمے دن مظومہ کی بابا میں نہیں دسینی میرے گواہ تو پوچھنا ہے شبیر جواز آدھے سجا تو پوچھنا ہے آدھے نہیں بابا آلیا تو پوچھنا ہے نہیں بابا روک سیدہ دہ مظومہ وقت گواہ
خانے نے دویا تر گزارا تر کھنیا اروکیا تیر گزار گوا اے نبی تجید او جڑ ظالم ظلام مکمائے او پہلے دوٹ لہائے او وقت چادر لدیا او پچھے یان خیا مجلائے اور آرو کیا دے بیا را سارا ہوئی نا یوٹ سارے ہاں گھوڑیاں نا اللہ بھجائے جدا مسوم ہے گل کی دیئے شبیر دیا کھاں وسیئے آج یہ بابا اللہ دنا تراز بلاوت چگیر ہوئے تمار کئی کون دائے شبیر دیا وازن دیا بھینی کمانوں دائے آج یہ بابا کیا دساما او یلی اکبر دی او جاگیر اچ بابا او میں کوش مارتا ما چے مارے او میں لاش دری Thank you.